برصغير جي عظيم بزرگ هستي درگاهه غوث الحق حضرت مخدوم سرور نوح جي سالياني عرس مبارڪ جي موقعي تي عرس جي انتظامن جو جائزو وٺڻ لاء deputy commissioner Matiari Muhammad Yousuf Shaikh, S S P Matiari Syed Asghar Ali Shah جي اڳواڻي ۾ municipal committee Hala chairman Zawar Gul Muhammad Panhwar درگاهه حضرت مخدوم سرور نوح پهچي عرس مبارڪ جي انتظامن جي حوالي سان جائزو ورتو. ان موقعي تي deputy commissioner Matiari Muhammad Yousuf Shaikh media سان ڳالهائيندي چيو ته حضرت مخدوم سرور نوح جو عرس مبارڪ هر سال جيان هن سال به ست، اٺ، نو ۽ ڏهه جون تي انتهائي عقيدت و احترام سان ملهايو ويندو. عرس مبارڪ جي انتظامن جي حوالي سان ضلعي جا لاڳاپيل عملدار خصوصي طور chairman municipal committee Hala Gul Muhammad Panhwar پاڻ انتظامن جي مڪمل نگراني ڪري رهيا آهن. هن چيو ته عرس جي انتظامن کي مدنظر رکندي municipal committee Hala ۾ monitoring cell room قائم ڪري انتظامن کي نظر ۾ رکيو ويندو جڏهن ته سيڪيورٽي جي حوالي سان درگاهه سرور نوح سميت شهر جي داخلي ۽ خارجي رستن تي پوليس اهلڪار مقرر ڪيا ويندا. ان موقعي تي district health officer Pir Ghulam Hussain, assistant commissioner Hala Abid Qamar Shaikh, media superintendent تعلقه هالا ڊاڪٽر قربان ميمڻ ۽ ٻيا پڻ موجود هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.